سلام وسناي نعاكم يخون خبركم خبركن أفكار سبورت نلومي سولوس سران شمونتن مجابيت كل تشان سران سلسن تداليو أبزلو فنونا إيرتراوي تقدامي أماني الجبر جزابير كاب أسك أغي حدقة نابدو مقعوت وتسيت إيرتراوين تقدامتي أو ردرات كلاسيك جراند بري إندستريا أرتيجياناتو إيطاليا كمون ينت فيليام بلجيم إيرتراوي أتلت سامسون أماري أعجابي وتسيتا مسجيبو مأكل مسلتني هجراويت جانتا أرجنتينا باسم ليونيل ميسي تسيمو أغراوي بورد محبر كعس أجري نميلاتات حلوت للدات زدرت أكاتا حق يازدقو نداني ألفيس مأكل زجبري نقدي أبا بيت محبوس برشلونة توعوعيو بواقع لبي وسحيتو استبرابرة تسعوتاي أبا كندنا بحكمنا نابت صوتا كمل أسدليو تنك أساقسي تليفون دقافي توكيسو بين ذهبي قبساوي دانيا كعس أجري تقاسيعو زبلو أرستات كندسسينا مسانا كتحبرو عدمنايو سنبت عسران شوعتن مجابيت كلتا شحن عسران كلتن أب كتما برشلونة إسبانيايو أب شابعين زازامن مدرخ مبل 100 حدن وردر بشكلتا فولتا تشيكليستا كاتالونيا تقدمتي بحيال نهري ناتغوازن كلو نايمودا حدقا أقاتمي أبتوان أب صبغاك أو ماز نبره إيرتراوي أولمبيكاوي تقدماي أمريكاوي وورلد تور تيم تريك سيغا فريدو أمانيل جبرك زابير دما حدق كاب قدات نايت حدقا نبره نايت وان حكمنا وتصابه كم زملكتو بانتاني بزبل قتل سم زصوا عمانيل بتزغوانفو كبيد ماسيتي اباف لبو كبدون زتفلاليه كفل اكلاتون كبيد غدات ابي صنتات مسنجلون عند حقون منقعتي وريدو اب كفل هص راديت هوسبيتال برشلونه تعقبه كبدت مهرمتو تجنزيبكا تمليسو ناب كورشا بشكلتا زوطاح يمسل كوانتا زينبره سلست وارح دحريز وسده حكمناوي كنكنغن اغارو دغيمن منكوركور بشكلتا كشكر كرابقعا أمانيل نابشكلتا يملس دامبر نتيز وردو أكلاون سنة أمراون هاسيا نويح وان كابشكلتا مورات تدميرو قمانو نجزيو كم تزدلي كم زي كون ردو نيرو نسو دحرزي ناي بارسلونا حدقا أبي شامبيون وردر كرونومتر إيرترا سالساي درجة بمحاس تشلمون حاس مداليان تزي كوينو زيتك أسعوت أيمس قبن أزي خون دامبر قمنا بغعتو كاب جيزي ناب جيزي كم محيش تسانحو بقرن مال سنبت عسران شدوشن مقابيت كلتاشان عسران سلسن أمانيل أبسبانيا أسك أغودات كابز بسحو لك حد عمد زغطر له معلتيو سلسي إرتراوان تقدادمتي أمانيل قبرك زابير ودقانتو ناتنايل تسفاتيانن تقداداماي إيطاليويت برو كونتيننتال تيم جرين بروجكت باردياني CSF فيانزاني هنوك ملوبرهانن أبي مسرع قردم وردر كلاسيك جراند بري إندستريا أرتيجياناتو تسلفو صوتها 75 كيلومتر مستلعلو دما أمانيلن ناتنايلن زركبوم 16 تقدادمتي كاب عباي قجلة تفليون بمخد ناي بينهم شفرا غمو إنها تبراري كخدو دحري معلم أيرلانداوي تقداماي أمريكاوي وورلد تور تيم EF Education Easy Post بين هيلي وردر كفتسم 14 كيلومتر مسترفو متقع تفتسمو نقدميت تانففه اتا 4 كاب كلب حبرات امارات عربن 3 دما كاب كلب تريك سيغا فريدون زتواصو تقدادمتي زركبوم تودادرتي حقفاز نبرت جوجله نحد حدا كتطمامت قلطف جبره ملتي كهبت غزي سلازبلعت هيلي نزبه طرف للي اقفحو تاريفو زنبره كيلومترات እና ተጸንቀቀ አብዘخدሉ አማኑኤል ገብረ እግዚአብሔር በግዲው በርቃው መትቃዕ ተፈኒው ካብታ ዝነበራ ጉጅለ ድሕሪ ምንጻሉ ናብ ቀድሚው ዝነበረ ሂሊ አቋመተ እንተኾነ ግን በተሓደ ወገን ሂሊ አቀዲሙ አንጽፎ ዝነበረ ጋግ ገፊሕ ምዃኑ በኻል ወገን ካ ተስተረፈ ርሕቀት ኣዝዩ ሓጺር ስለ ዝነበረ ከርክቦ ኣይከኣለን ሂሊ ድማ ንበይኑ መዛዘም ሕንጻጽ ብምብጻሕ ብዘይ ተቐጻጺ ቀዳማይ ኮይና ኣተወ ነዚ 200 ኪሎሜትር ሸፈነ ጉዕዞ ንምዕማምካ 4 ሰዓታትን 33 ደቂቃን ወሲድሉ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ብሸነኹ ካብ ሂሊ ብ27 ካሊታት ድሕሩ በተመሳሳሊ መልክዕ ንውልቁ ኣብ መፈጸምታ ብምጻሕ ካልኣይ ተርታሒዙ ኣብ መድረኽ ሽልማት ديبه ناتنايل تسفاتينكا كاب أمانيل بعسرا كاليتا تفنتيتا مزمسات قجلة أبزا كايدو قردم شكوا نإنجليزاوي مارك ستيوارت تخطيلو رابعي درجة محز أب بوديوم كاب محكوار نسكلات عنكته هنوك ملبرهام بوغانو كاب تعوات هيلي بسلسة دقائقن شوعات كاليتا دونجيو مبال 24 ترتاه تسريعو كاب زيناي سنبت قردم أمانيل 250 ناتنايل 100 هنوك دما حموشة نتبي UCI أغعبي تموتو كلب تريك سيغا فريدو نزناي معاوت أمانيل قبر اكزابير نعوت نابز قبر كالس تمليسلو أوردر جراند بري إندستريا أرتيجيانياتو زحزو كالاي درجة دما سمعت داقماي لدتو زلع عليو كتبل قمانو ناب نور كم تمل سوكيا
ወዲ 28 ዓመት ኣማንኤል ብሸነኹ ድሕሪ ዓወቱ ኣብ ዝሃቦ ቃል በዚ ዝሓስክዎ ካልኣይ ደረጃ ሕጉስ ዝኾነሉ ብርክት ዝበለ ምኽንያታት ኣለኒ እዚ ዓወት ከም ነጥቢ ዳግመ ምጅማር ክምሰል ይከኣል እዩ ከዓብየሉ ክመሓሸሉ ከምኡውን ምስ ክለበይ ዛጊት ካብ ዝገበርክዎን ላዕሊ ብዝሓየለ መልክዕ ንምስራሕ ዝብህገሉ ባይታ ዘለኒ መስለኒ ዓቕምለኒ ኢለኻ ይኣምን ነዊሕ እዋን ዘይተሰማዓኒ ሎሚ ኣብ መወዳእቱ ጽቡቕ ተሰሚዑኒ ኣብ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ብሰንኪ ሙሉእ ዘይኮነ ጥዕናን ካልእን ስሩዕ ዘይኮነ ስምዒት ነይሩኒ እዩ ብቕዓተይ ኣብ ግዜ ውድድር እውን ብተመሳሳሊ ኣታዊ ወፃኢ ነይሩ ሎሚ በዛ ዕለት እዚኣ ግን ካብዚ ፍልይ ዝበለ ነይሩ ተወዳዳሪት ዝኾነት ጋንታ ነይራትና ንኸንዕወት ምስ ናትናኤል ብሓባር ኮይንና ተቓሊስና ኢና ከም ሓደ ኣካል ወይ ከዓ ጋንታ ኮይንና ኢና ተፃዊትና ነቲ ዓብዪ ሸቶ ንምህራም ብዙሕ ኣይወሰደልናን ሄሊ ብሓይሊ ፈንጢሱ ኸይዱ ኣብ ኣጋሚ ወዳእታ ስለ ዘጥቃዕኩ ንኸርክቦ ቀሊል ኣይነበረን ይኹን እምበር ኣብ መፈፀምታ ጽቡቕ ውፅኢት ከነምፅእ በቂዕና ድሕሪ ምባሉ ቅድሚ ሓደ ዓመት ናይዚ ዓውደይ ከምኡ ድማ ብሓፈሻ ናይ ህይወተይ ኣዝዩ ዝኸበደ እዋን ሕሊፈ ሎሚ በንጻሩ ንዓወት እናተመጣጠርኩ ኣብ ፖድዮም ብሓጎስ ደይበ ኣለኹ እዚ ድማ ህይወት ካብ ሓደ ኣጋጣሚ ናብ ካልእ ኣጋጣሚ ክሳብ ክንደይ ክቕየር ከም ዝኽእል በጉሉሕ ዘመልክት እዩ ብኣካላዊ ርእየተ ኩርናዕ እቲ ሓደጋ ክሳብ ሕጂ ዝርአ ገለ ድሕረ ሳዕቤናት ገዲፉሎ እዩ ብስነ ኣእምራዊ ዓይኒ ግን እቲ ውድድር ምስ ተጀመረ ንኹሉ ክርስዖ ይኽእል እየ ሕጂ ነዚ ሙሉእ ሕውየተይ ብሉፅ ውፅኢት ብምርካብ ከድርዖ ይባገይ እዚ ናይ ሎሚ ዓወተይ መበገሲ ናይቲ ኣነ ብቐጻልነት ከውሕሶ እኽእል እየ ኢለ ዝኣምነሉ ብቕዓተይ ከመልክት እትስፎ ኢሉ ኣብ ተመሳሳሊ ዕለት ኤርትራዊ ተቐዳዳማይ ቤልጅማዊት ወርልድ ቱር ቲም ኣንተኸማኽሼ ሲርከስ ዋንቲ ቢንያም ግርማይ ብሓያል ነፋስን ዝናብን ተሰኒዩ ኣብ ቤልጅም ኣብ ዝተሳለጠ መበል 85 ውድድር ክላሲክ የንት ቬቬልየም ኣብ ዝገበሮ ቅድድም ወዲቑ እኳ እንተነበረ ካብ መውዳቕቲ ተንስዩ መንገዱ ምቕጻል ግን ንውድድሩ መበል 97 ደረጃ ሒዙ ክውዶ በቒዑ ኣብዚ 16 ሰዓታት ዝወሰደ 260 ኪሎ ሜትር ዝዓመመ ጽንኩር ውድድር ተቐዳደምቲ ኔዘርላንዳዊት ወርልድ ቱር ቲም የምቦ ፊዝማ ፈረንሳዊ ክሪስቶፍ ላፖርተን ኔዘርላንዳዊ ቮት ፋን እርትን ንመቐዳድምቶም በስታት 2 ደቓይቕ መርሕራሕ ኢድኒ ተተሓሒዞም ቀዳማይን ካልኣይን ኮይኖም ኣትዮም ዓወት ሰኒቖም ኣብዚ ቅድድም ካብ ዝተሰለፉ 175 ተቐዳደምቲ እቶም 77 ነቲ ዝተመደበ ርሕቀት ከይፈጸሙ ኣቋሪጾም ዝሓለፈ ዓመት ኣብዚ ውድድር ቢንያም ግርማይ ቀዳማይ ብምውፃእ ታሪክ ክሰርሕ እንከሎ ናይ ሎም ዘበን ተዓዋቲ ክሪስቶፍ ላፖርተ ኸኣ ብቢንያም ተሳዒሩ ካልኣይ ደረጃ ሒዙ ነይሩ ኤርትራዊ ኣትሌት ሳምሶን ኣማረ ብቕድሚ ትማሊ ሰንበት 26 መጋቢት ኣብ ኔዘርላንድ ኣብ ዝተሰላሰለ ውድድር ፍርቂ ማራቶን ቬር ወንሎፕ 4ይ ደረጃ ብምሓዝ ኣጋቢ ውፅኢት ረኺቡ ኣብዚ ውድድር ንቕድድሙ ብ59 ደቓይቕን 20 ካልኢታትን ዝፈጸመ ኬንያዊ ሂላሪ ኪፕችርችር ዕውት ክኸውን ከሎ ደቂ ሃገሩ ኢዝያ ኪፕቾከይን ዮስፋት ኪፕሮችን ድማ ካልኣይን ሳልሳይን ተርታ ተሰሪዖም ኤርትራዊ ኔዘርላንዳዊ ኣትሌት ፊሊሞን ተስፉ ብግዲኡ 8ይ ደረጃ ሒዙ ወዲ 19 ዓመት ኣትሌት ሳምሶን ኣማረ ኣብ ዝሓለፈ ዓመተ 2022 ኣብ ውድድር 10,000 ሜትሮ ማስኩ ፍራንስቪል ጋቦን ቀዳማይ ደረጃ ኣብ ውድድር ፍርቂ ማራቶን ሊልዮን ሞንቴብሊያርድ ቤልፎርት ፈረንሳ ከምኡውን ውድድር ፍርቂ ማራቶን ኢንተርናሽናል ደኒስ ፈረንሳ ካልኣይ ደረጃ ብምሓዝ ረዘንቲ ዓወታት ኣመዝጊቡ ነይሩ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኣርጀንቲና ኣብ ከተማ ቦነስ አይረስ ንዝርከብ ካዛ ዲ ኤዚዛ ተባሂሉ ዝፍለጥ ማእከል መለማመድን መሰልጠንን ሃገራዊት ጋንታ ኣርጀንቲና ብስም ተጻዋታይ ፈረንሳዊት ክለብ ፓሪስ ሳን ዠርማ ሊዮነል ሜሲ ሰይምዎ ኣብቲ ዝሓለፈ ቀዳም ዝተኻየደ ስነ ስርዓት ዳግም ምስያም ፕረዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኣርጀንቲና ክላውዲዮ ቻፒያ ብሊዮነል ሜሲን ኣሰልጣኒ ኣርጀንቲና ሊዮነል ስካሎንን ተሰኒዩ ተጻወትን ዕዱማትን ኣብ ዝተረኽብሉ ጽምብል ስም ሜሲ ንዝሓዘለ ጽላት መንደቕ ኣብ ዝመረቐሉ ኣብዚ ንኽብሪ ዝበለጸ ተጻዋታይ ዓለምና ካብ ዝዕለት ጀሚሩ ሊዮነል ኣንድሬስ ሜሲ ተባሂሉ ዝጽዋዕ ካዛ ዲ ዜዛ ታሪኻዊ መዓልቲ ኣሕሊፍና ክብል መልእኽቲ ኣመሓላሊፉ በቲ ዝተዋህቦ ክብሪ ዝተደሰተ ሜሲ ቦገኑ ናብዚ ቦታ ካብ ዝመላለስ 20 ዓመታት ኣቑፂረ ኣለኹ ወትሩ ድማ ኣዝዩ ፍሉይ ሓይሊ ይስማዕኒ ነይሩ እቲ ማእከል ስልጠና ብስመይ ምጽውዕ ዘሕጉስ እዩ ምኽንያቱ እዚ ክብሪ እንታይነት ናይዚ ቦታ ኣብ ግምት ምስእትኻ ኣዝዩ ዝተፈልየ ምሃብ ኣፍልጦ እዩ ክበሃል ይካል ከም ዝመስለኒ ከም ዝኣመሰለ ክብርን ኣፍልጦን ምሃብ ሓደ ሰብ ብህይወት እንከሎ ክትግበር ኣለዎ ብምባል ስምዒቱ ኣብ ርእሲ ምግላጹ ሰብ ኣብ ክንዲ ምስ ሞተ ብህይወቱ ክኽበር ከም ዘለዎ ኣዘኻኺሩ ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣብ ቀጠር ኣብ ዝተኻየደ መበል 22 ውድድር ኩዕሶ እግሪ ዋንጫ ዓለም 7 ጎላት ብምእታውን 3 ንሸቶ ዝኾና ኳዕሳሱ ቀረብ ብምግባርን ኣርጀንቲና ድሕሪ 36 ዓመታት ሻምፒዮን ዓለም ንኽትከውን
مريح ترى استتصاوت ميسي أب 2005 عام تمرت مالي أرجنتينا لبيسو متصوات كاب جمرات حيزو أب 173 قطمات مسلاف 99 جيزي كعسن مرببن الرقيبو لومي سالوس هاجرو أنصار كاريبياناويت هاجر كوراكوا أب تكايدو محزنتاو قطم دما نازو قطرزي ناب 100 كعرقو تثبيت يقبرلو أب كعس أجري حلو تلدات أبوان فتسم قلع نتي كقلع زتمززت هتصاوتاي أغالبون مسرق أمرو نمرباتن نمدهالن زتفلالي ميلاتات مناورا كم زتقامون إذا ميلاتات زدما أدمعي كوينو نقلعتي قداي كقبروم تعزيبنا نخونينا أبزي حلو لدات هاجرايت غانتا أرجنتينان إنجليزاويت كلب بريمير ليج أستون فيلان زخوني إيميليانو مارتينيز كم قلو حابنات كتكاسي كاليو مارتينيز أودر وانش عالم كوبا أمريكان بريمير ليجن نبوزحات تصوتي أددا سنة أمراوي صوتو ويكا مايند جيمز مقبر بركت زبلاكو عساسو أمكنيو أزيخو نمبر أبز غطسل كرباء وانات نزوم بزتفلالي من قدي زغربو ميلاتاتن مناوراتاتن سنة أمراوي صوتا كاب مارتينيز يخون كالوت حلو تلدات أيكن رئيو منينا أقراوي بورد محبر كعس أجري أب العليتي أقدمو تسنحي بمسرت زصدقو كالق توساخي حدش حقي حلو تمعصو أبوان فتسم كلع كعسو غير مهرام عندي يخون ورور لدات كمون سكعت كتنكفو مهرام فتسم كلع كدناقيو نهاراماي رتعاوي بزي كوني أقباب أقالبو كتأمززو أغبروت زقودلو باريات كانت أبارقو فوقدا يكونن أزيز تتقسي نحلو تلدات زدرت حدش حقي كاب زمت بحت حملة جميرو تقباراوي كم زخون تفليت له بركت زبلو أفكار تنتن كعس أجري قبل على حقي درو تقاومهم كسمعو جميرو مالو أزي بحلو تلدات كزوتر زت أنحي تقبارات أمراوي صوتا سلازخوني كم أكلنا يتقطم متن كخلكل يبولن دما يبلو قال دما اتبورد حلو تلدات أبز قبرو أمراوي صوتا وي ميلاتات راياتو كيرو بنصارو قلعتي نزتقاملهم زتفلاليو مدناغر ميلاتات سلازغوسيومن نمدراتهم سلازي سرحن اتحقي نقلعت تراي زربحيو بمبال نقفيتهم يقربو فرنساوي حلو لدات يتالويت كلاب اي سي ميلان مايك بيترسن مايغنان نزحقي كاب زتقامو حلو تمعصو قداماي كوينو نسو ابناي محبراو مراخبي تويتر مهدرو اب 2026 عام تمرت باغراوي بورد محبر كعس اجري زوص حدش حقي فصم قلع كمز صعب كخونيو حلو تلدات ابوان فصم قلع نهاراماين كعسن حقوم كهبوم الوم منالبات تاقعسو جول تدا زي تمزغيباخا اتا زسحتت غانتا زي قطتاوي ناصا قلع يوهبا زبل تحستو زلو صحب بمزرغح اتبورد بز حجي حيزو زلو اكايدان تدا قصيلو دحر 3 عامات نزنسو تقصو زسدمم حجزات كام موصا دحر كم زيبل بمئمات اشكاليلو تسعتاي اكرايت غانتا برازيلن كلب بارسلونا زنبره داني الفيس او وشتي عين مدري ناي حده اب كتما بارسلونا زركب تكاليتاو تليت اب لعلي حنتي غالنستيتي صتاو عمت فصيمو بزبل كسي ابيت محوس بريانس كلته كبزاتو كلته وارح اوطيرو يركب ጉዳዩ ኣብ መጋባያ ቤት ፍርዲ ዝረአ ዘሎ ኣልቨስ ብዋሕስ ተፈቲሑ መስርሕ ፍርዱ ብደገ ኮይኑ ክከታተል መንገዲ ጠበቁ ዘቕረቡ ሕቶ ድሮ ተነፂግዩ ኣብ ናይ ጾታ ዘመኑ 41 ጽዋት ብምልዓል ኣብ ታሪኽ ፕሮፌሽናል ጾታ ኩዕሶ እግሪ ብሽልማት ዝማዕረገ ተጻዋታይ ተባሂሉ ስም ዝተዋህቦ ኣልቨስ ኣዝዩ ውሩይ ብምዃኑ ኣብ ቤት ማሕቡስ ምስ ኣተወ መታ እስርቱ ብፍሕሹ ገጽ ከም ተቐበሉ ይግለጽ ኣብዚ ቤት ማሕቡስ ዘይተጋየሸ ኣልቨስ ንሱ ባዕሉ ተሳታፊ ዝኾነሉ ኣብ መንጎ እስራት ግጥም ኩዕሶ እግሪ ከም ዝውድቡን ክንገረሉ ጸኒሑ ኣብ ዝሓለፈ መዓልታት ካብ እስጳኛ ዝወጹ ሓበሬታታት ከም ዘመልክትዎ ድማ ኣብዚ እዋን ኣብ ቤት ማእሰርቲ ብራያንስ ክልተ ንዳኒ ኣልቨስ ማእከል ዝገበረ ንኡስ ንግዲ ተዋዕዊ ይርከብ እቲ ጉዳይ ከም ዝስዕብ እዩ ኣብዚ ካብ ከተማ ባርሰሎና 40 ኪሎሜትር ርሒቑ ዝርከብ ቤት ማሕቡስ ገለ እስራት ብምኽንያት ዝህቡ ኣገልግሎታት ናብ ኩሉ ካሜራታት ቅዩዳት ናይ ምብጻሕ ፈቓድን ሓለፋን ኣለዎም ከም ውፅኢት ናይ ዝኻ ምስቲ ኣብ ካሜራ 13 ተቐይዱ ዝርከብ ዳኒ ኣልቨስ ብኣካል ናይ ምርኻብ ዕድል ስለ ዘለዎም ነዚ ጋጣምዚ ኣብ ረብሕኦም ኣብ መውዓል ተጸሚዶም ኣለዉ ንሶም ናብ ካሜራ 13 ኣብ ዝኸድሉ እዋን ካብ መላእ ኣብ ብሪያንስ ክልተ ካብ ዝርከቡ ዝተፈላለዩ ቅዩዳት ዝኣከብዎ ስም ኣልቨስ ዝሰፈሮ ማልያ ክለብ ባርሰሎና ይኹን ካልእ ማልያታት ይማልኡ ነቲ ማልያታት ንኣልቨስ ብምርካብ ድማ ኣብ ልዕሊኡ ክታሙ ከንብር ይሓትዎ እቲ ብመተኣስርቱ ከም ሕውስን ፍሕሽውን ዝግለጽ ኣልቨስካ ብዘይ ገለ ጸገም ክታሙ ኣብቲ ማልያታት ኣዕሪፉ ይመልሰሎም ብድሕሪ እዚ ንሳቶም ነቲ ማልያታት ናብ ዋናታቱ መሊሶም ኣምሳያ ኣገልግሎቶም ዝተወሰነ ገንዘብ ወይ ከዓ ብርክት ዝበለ ባኮ ሽጋራታት ይቕበሉ እቶም ብዳኒ ኣልቨስ ዝተኸተመ ማልያ ከውንኑ ዝበቕዑ እስራት
نتماليا ناب مصامدوم دقوم عرقتومن فتوتومن بملاخ نمقربوم باه يبلو نماطوت بيت محوس زقوصاصرو ابالات حلوه ماليا كلب بارسلونا ناب بيت مأسرتي بريانس كلته بقصالي كوحز كمز استوعلو يزربو زحلفه قدام 25 مغابيت اب سالساي ديفيجن اسبانيا زنطفا كلبات كوردوبان ريسينغ فيرولن እና ገጠማን ከለዋ አመበል 11 دقائق ተጻውታይ ክለብ ኮርዶባ ሰርቢያዊ ድራጊሳ ጉድሊ በመኽንያት ወቅዕ ልቢ ባንደበት ሃልዋቱ አጥፊው ዘልሓጢሉ ኣብ ማእከል ሜዳ ወዲቁ እዚ ንድራጊሳ ዘጓነፎ ጥዕናው ጸገም ልክዕ ምስቲ ዴንማርካዊ አካፋሊ ክለብ ማንቸስተር ዩናይትድ ክሪስቲያን ኤሪክሰን ኣብ ዓመተ 2021 ኣብ መበል 16 ውድድር ኩዕሶ እግሪ ዩሮ 2020 ዝገጠሙ ንህይወት ዝፈታተን ሓደገኛ ሕማም ዝመሳሰል እዩ ጉድሊ አባይታ ድሕሪ ምሩኽማሹ ኣብቲ ሜዳ ዝነበሩ ሰሙያ ሕክምና ተጓዮም በመታው ሕክምናዊ ክንክን ረድኤቶም ገረሙሉ ጻዕሮም ሰሚሩ ድማ ናብ ሁኑ ክምለስ በቂዑ ድሕሪ ዚቶም ሓካይም ንድራጊሳ ጉድሊ ኣብ ባሬላ ብግዳም ናብ ኣምቡላንስ ክጽዕንዎ ኣብ ዝፈተንሉ እተጻወታይ ንብዙሓት ብዘስደመመ ተግባር ካብቲ ባሬላ ክወርድን ጸወቱ ክቕጽልን ፈቲኑ ይኹን እምበር ቶም ሰሙያ ሕክምና ነቲ ወዲ 25 ዓመት ተጻወታይ ተቀላጢፎም በመንኩብን አፍልቡን ሒዞም ኣብ ዝነበሮ ምድቃስ ኣብ ኣምቡላንስ ኣደይቦም ነተወሳኺ ምርመራ ናብ ሆስፒታል ሬና ሶፊያ ከም ዝኸይድ ገይሮም ዳኛ ብወገኑ ነቲ ጸወታ ሙሉእ ብሙሉእ ኣቋሪጹ ክልቲአን ጋንታታት ናብ ክፍሊ መቀየሪ ክዳን ከምርሓ ኣዚዙ ምስ ስፓኛዊት ክለብ ላሊጋ ሲቪያ ዝጻወት ምዕባይ ሓዉ ንድራጊሳ ዝኾነ ኔማንያ ጉድሊ ንጽባሒቱ ንስእሊ ናይ ሓዉ ምስጋና ንሰሙያ ሕክምና ክለብ ኮርዶባ ይኹን ልቢ ናይ ሓወይ ብግቡእ ታርማላ ብዝብል ጽሑፍ ኣሰኒዩ ኣብ ማሕበራዊ መራኸቢ ትዊተር ለጢፉ حكيم كلب كوردوبا دكتور جوسي ميغويل بروتانس بشنخو ጉድሊ كحون دقيمو ونو كفلت بمقالون عدلنياتاتنا دار مبالو التصاوتاي ካብ ዝበራበር ክልተ ካሊታት ኣብ ዘይመለ ግዜ ጸወቱ ክቕጽል ምድላዩ ከም ዘገረሞ ገሊጹ ኣብ ናይ ዝሓለፈ ሰሙን ፈነወና ኣብ ግብጺ ጋንታታት ካልኣይ ዲቪዥን ስዌጽን አልነስር ካይሮንን ይገጥማሉ ኣብ ዝነበረ እዋን ክለብ አልነስር ንዘእተወታ ጎል ተጻወቲ መጋጥምቲ ጋንታ ክለብ ስዌጽ እታ ኩዕሶ ኣብ ሰኪዕት ቀድሚ ምዕራፋ ኣብ ዝነበረ መስርሕ ጸወታ ቢት ተጻወታይ አልነስር ተተንኪፋያ ብምባል ጥርዓን ከም ዘቕረቡን ኣብ ውድድር ካልኣይ ደረጃ ግብጺ ቫር ስለ ዘይጥቀሙ ድማ ነቲ ጸወታ ዝኣለየ ዳኛ መሐመድ ፋሩቅ ናብ ደገፍቲ ብምኻድ ነቲ ብተንቀሳቓሲ ቴሌፎን ሓደ ተዓዛቢ ዝተቐርጸ ፍጻሜ መርሚሩ ነታ ጎል ብምባል ኣጽዲቕዋ ዝነበረ ኩዕሶ ኣቐዲማ ቢት ተተንኪፋያ ብምባል ከም ሰረዛን ሓቢርና ነርና ነዚ ክስተት ተኸቲሉ ኣብ ዝሓለፈ ወርሒ ንእንግሊዛዊ ዳኛ ኩዕሶ እግሪ ነበር ማርክ ክላተንበርግ ተኪዩ ኣብ ወንበር ኮሚቴ ዳያኑ ኩዕሶ እግሪ ግብጺ ዝኾነ ፖርቱጋላዊ ቪቶር ፔሬራ ነቲ ግጥም ንዝመርሕ ዳኛ መሐመድ ፋሩቅን ተሓጋገዝቱን ክሳብ ዝግባእ ብይን ዝወሃቦም ንዘይተወሰነ እዋን ካብ ዳንነት ክግለሉ ከም ዝወሰነ ማሕበር ኩዕሶ እግሪ ግብጺ ኣብ ዘውጾ መግለጺ ኣፍሊጡ ዝኸበርኩምን ዝኸበርከንን ተኸታተልትና ንሎሚ ሰሉስ ኣዳሊናዮ ዝነበርና ሰሙናዊ መደብ ስፖርት ተዛዚሙሎ ኣብ ዝቕጽል ሰሙን ብኻልእ ዝተፈላለየ ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ንኹልና በብዘለናዮ ሰላምን ጥዕናን